پلے صراط پر تمہاری سواریاں ہوں گے۔ مطلب یہ ہے کہ بہتر سے بہتر جانور، بہتر سے بہتر مال، جان بھی اور مال بھی، ہر چیز کو اللہ کی راہ میں قربان کرنے کے لیے تیار رکھو۔ قربانی کا مقصد یہ ہے، اللہ کو گوشت کی ضرورت نہیں، خون کی ضرورت نہیں، لیکن اللہ رب العالمین یہ چاہتا ہے کہ تم ہم وقت اللہ سے ڈرتے رہو، اور یہ سمجھو کہ اللہ تم کو دیکھ رہا ہے۔ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ عما نوالہ اس خون کو جو بہہ رہا ہے، اس کو شرف قبولیت عطا فرما کر ہم سب کے گناہوں کو معاف فرمائے، اور روئے زمین کے مسلمان جن مصائب میں، اسلام اور کفر کے اور صلیبی مارکے میں امریکہ کے نیو ورلڈ آرڈر سے جس طرح مقابلہ کر رہے ہیں، جو صلیبی طاقتوں کا نشان بن کر امریکہ کا نیو ورلڈ آرڈر اس وقت مسلمانوں کو چاروں طرف سے گھیرا تنگ کر رہا ہے، اللہ تبارک و تعالی مسلمانوں کو اس میں عالم کفر پر، صلیبی قوتوں پر، ہندوؤں پر اور یہود و نصارہ کے گٹھ جوڑ پر، ان کی سازشوں پر عالم اسلام کو، مسلمانوں کو، پاکستان کو فتح و نصرت عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ نماز عید جو ہے، عید الاضحیٰ جو ہے، وہ 2 رکعتیں واجب، نماز عید الاضحیٰ واجب 2 رکعت، واسطے اللہ تبارک و تعالیٰ کے 6 تکبیرات زائدہ، اور اللہ تبارک و تعالیٰ کی طرف پیچھے امام صاحب کے اللہ اکبر، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک پڑھ کر اللہ اکبر، ہاتھ اٹھا لیے چھوڑ دیجیے، ہاتھ اٹھا لیجیے چھوڑ دیجیے، پھر ہاتھ اٹھا لیجیے چھوڑ دیجیے، 3 مرتبہ اللہ اکبر کی آواز آئے گی، ہاتھ اٹھا لیجیے چھوڑ دیجیے، اس کے بعد تلاوت ہوگی، رکوع ہوگا، سجدہ ہوگا، دوسری رکعت میں تلاوت ہوگی، حمد ہوگی، اس کے بعد تلاوت ہوگی، رکوع سے پہلے پھر 3 تکبیریں ہیں، اللہ اکبر، ہاتھ اٹھا لیجیے چھوڑ دیجیے، اللہ اکبر، ہاتھ اٹھا لیجیے چھوڑ دیجیے، اللہ اکبر، ہاتھ اٹھا لیجیے چھوڑ دیجیے، پھر اللہ اکبر کہتے ہوئے رکوع میں جائیے۔ 3 تکبیرات زائدہ پہلی رکعت میں ہیں، اور 3 تکبیریں دوسری رکعت میں ہیں رکوع سے پہلے، اور 3 تکبیریں پہلی رکعت میں ہیں شروع میں قرأت سے پہلے۔ اللہ تبارک و تعالی قبول فرمائے۔ خطبہ عید الاضحیٰ وہ بھی واجب ہے، اللہ تبارک و تعالیٰ اس کو سننے کی سعادت عطا فرمائے، اور اسی کے ساتھ ساتھ دعا میں شمولیت فرمائیے تاکہ اجتماعی دعا ہو، اور اللہ تبارک و تعالیٰ اس اجتماعی دعا کی برکت سے وطن عزیز پاکستان اور عالم اسلام اور روئے زمین کے میں حضور پرنور صلی اللہ علیہ وسلم کی امت کے مجاہدین جہاں جہاں کفر سے، عیسائیوں سے، ہندوؤں سے، یہودیوں سے، امریکنوں سے، روسیوں سے برسر پیکار ہیں، اللہ تبارک و تعالیٰ ان کو فتح و نصرت عطا فرمائے۔ سب بندی فرما لیجیے۔ وآخر دعوانا اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد بالسر والاعلان۔ الحمد للہ حمد الشاکرین، الحمد للہ کما نقول وخیرا مما نقول، والحمد للہ قبل كل شیء، الحمد للہ بعد كل شیء، الحمد للہ مع كل شیء، والحمد للہ يبقى ربنا ويفنى كل شيء، الحمد للہ كما ينبغي لجلال وجهه الكريم وعظيم سلطانه القديم، والحمد لله كما حمده الأنبياء والمرسلون والملائكة المقربون وعباد الله الصالحون، وخيرا من كل ذلك كما حمد نفسه في كتابه المكنون، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد بالسر والإعلان۔
وأفضل صلاة الله وأكبر تسليمات الله وأزكى تحيات الله على خير خلق الله وسراج أفق الله وقاسم رزق الله وإمام حضرة الله وزينة عرش الله وعروس مملكة الله نبي الأنبياء عظيم الرجاء عميم الجود والعطاء ماحي الذنوب والخطاء حبيب رب الأرض والسماء الذي كان نبيا وآدم بين الطين والماء نبي الحرمين إمام القبلتين سيد الكونين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين المزين بكل زين المنزه من كل عيب وشين جد الحسن والحسين در الله المكنون سر الله المخزون نور الأفئدة والعيون سرور القلب المحزون عالم ما كان وما يكون سيد المرسلين خاتم النبيين أكرم الأولين والآخرين قائد الغر المحجلين معدن أنوار الله مخزن أسرار الله وخزائن رحمة الله وموائد نعمة الله نبينا وحبيبنا وشفيعنا ومليكنا وغوثنا وغيثنا وغياثنا ومغيثنا وعوننا ومعيننا ووكيلنا وكفيلنا سيدنا ومولانا وملجأنا ومأوانا محمد رسول رب العالمين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وأزواجه الطاهرات أمهات المؤمنين وعترته المكرمين المعظمين وأولياء ملته وعلماء أمته الراشدين المرشدين وعلينا معهم وفيهم يا أرحم الراحمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا فردا وترا حيا قيوما ملكا جبارا للذنوب غفارا ملكا جبارا للذنوب غفارا وللعيوب ستارا شهادة يرضى بها وجه الرحمن. وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى اعلموا أن يومكم هذا يوم عظيم يقول فيه شفيع المذنبين رسول رب العالمين محمد صلى الله عليه وسلم ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله تعالى من هذه الأيام العشر. وقال ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم فإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأضلافها وإن الدم ليقع من الله تعالى بمكان قبل أن يقع بالأرض فطيبوا بها نفسا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله
الله أكبر الله أكبر ولله الحمد. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تبارك وتعالى جواد كريم ملك بر رؤوف رحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله الذي يرسل إلى الخلق كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. فقد قال الله عز وجل في كلامه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وسلم صلاة وسلاما عليك يا سيدنا